گورنر بلوچستان شیخ جعفر خان، مندوب لچہ ایرانی قونصل جنرل محمد کریم تودیشکی ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاک ایران سیادی، سیمسری تجارت، باہمی اقتصادی کمک ءِ دیمروی ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔ کوہاٹ ءِ نوائی دمگ شکر درہ روڈ ءَ ناشناسیں مردمے نیمگ ءَ چہ پولیس موبائل ءِ سرا تیرگواری کنگ بیتگ۔ ڈی پی او ءِ ردا ناشرکاری ارش ءَ ڈی ایس پی اسد محمود ءَ ہوار سے اہلکار شہید بیتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءِ چیردستی ءَ سندھ کابینہ ءِ ہاسیں دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ صوبائی وزراء، مشیران ءُ ایدگہ افسران ساڑی بیتگ اَنت۔ دیوان ءَ ماہ رمضان ءِ نیام ءَ گران نہادی قابو کنگ ءُ مہلوک ءَ ریلیف دیگ ءِ گامگیج ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ سروزیر ءَ کڈنی دات ءَ سرکاری نہادانی سرا وردنی چیزانی فراہمی ہمک وڑ یقینی جوڑ کنگ بیت۔ I am F ءِ جائزہ مشن پاکستان ءِ باندا تر ءُ تاب کنت ءُ ہما کہ 11 مارچ داں قیام کناں۔ وزارت ہزانگ ءِ ردا اولی مرحلہ ءَ کراچی ءُ دومی ءَ اسلام آباد ءَ مذاکرات باں، ہمودا کہ مالی سال ءِ اولی 6 ماہ ءِ معاشی کارکردگی، آیوکیں بجٹ ءِ خدوکال، صوبائی مجموعی مالیاتی فریم ورک ءُ اصلاحاتی گامگیج ءِ سرا گپ بیت۔ سندھ بار کونسل ءَ گورنر سندھ ءَ زوت عہدہ ءَ چہ دیر کنگ ءِ لوٹ کتگ۔ سندھ بار کونسل ءِ جارک ءِ ردا گورنر سندھ سیاسی چست ءُ ایر ءَ ہواریں، گورنر ہاؤس ءَ سیاسی چست ءُ ایرانی واستہ کارمرز کنگ ءَ اِنت۔ صدر پاکستان آصف علی زرداری گورنر سندھ ءَ زوت آئی ءِ اگدہ ءَ چہ دیر بہ کن۔ پاکستان سپر لیگ سیزن 11 ءِ بنداتی شیڈیول تیار کنگ بیتگ۔ پی ایس ایل ءِ افتتاحی میچ 26 مارچ ءَ لاہور قلندر ءُ حیدرآباد ءِ نیام بیت۔ فائنل 10 مئی ءَ لاہور ءَ بیگ ءِ گمان اِنت۔ پاکستان ءِ شش شہرانی تہا پی ایس ایل ءِ میچ باں۔ پنجگور ءِ دمگ دستک ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں تیرگواری کنان ءَ شش مردم کشتگ۔ دومی نیمگ ءَ پولیس ءِ گوشگ اِنت کہ ارشکاراں دو گاڑی ہم نذر آتش کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ پنجگور ءَ پیش اتکگیں ویل ءِ سرا رنج ءُ گم درشان کنان ءَ گوشتگ، معصوم شہری نشانگ جوڑ کنگ ناشرکاری یے۔ آئی ءَ گوشتگ، ویل ءِ جامع ءُ شفاف تحقیقات ءِ واستہ ہمگرنچیں حکام ءَ کڈنی دیگ بیتگ۔ ویل ءَ ہوار عناصر زوت دستگیر کنان ءَ قانون ءِ ردا سزا دیگ باں۔ حب ءِ دمگ ساکران خدا بخش گوٹ ءَ زمین ءِ جیڑہ ءِ سرا دو گروپانی نیام ءَ جیڑہ بوتگ۔ تیرگواری ءَ دو مردم بیران بوتگ، جبکہ یکے ٹپی۔ پولیس ءِ ردا دوئیں فریقین ءِ سیادی کراچی ءَ چہ گوشگ بیگ ءَ اِنت۔ شکارپور ءِ دمگ لوڈرا ءِ نزیک قومی شاہراہ ءِ سرا مسافر کوچ ءُ ٹرک ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا 12 مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ٹپی مردم ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ تربت ءِ مین بازار روڈ ءِ سرا یک ہوٹل ءِ نزیک ءَ دو موٹر سائیکل نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا چار مردم ٹپی بوتگ۔ ٹپی مردم نزیکی ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ شکارپور تھانہ نیو فوجدار ءِ حد ءُ بند ءِ زرخیل پولیس چوکی ءِ سرا ناشناسیں ڈونگاں ارش کتگ۔ پولیس ءِ ردا ملزمان ءِ تیرگواری ءَ چہ پولیس اہلکار صغیر احمد شہید بوتگ، جبکہ ارش کنوک تچگ ءَ سوبمند بیتگ۔ درقانونی وڑا جہمنند افغان شہریانی اسکریننگ ءُ پجاری دستاویز ءِ جانچ برجاہ ایں۔ سیکیورٹی حکام ءِ ردا اسلام آباد، راولپنڈی، جہلم، چکوال ءُ مری ءَ کاروائی کنگ بیتگ۔ سیکیورٹی حکام ءِ ردا جتائیں ضلعاں کاروائی ءِ نیام ءَ 36 درقانونی وڑا جہمنند افغان شہری دزگیر کنگ بیتگ اَنت۔